اتنا بڑا اساں اپݨیاں اولاداں کوں پتہ نہیں بائے علوم دی طرف اتنا لے کے جا رہے ہیں، لیکن ساکوں پتہ ہی کوئی نہیں۔ وقت نہیں، میں ول ول معذرت کر رہیا، والدین دے حقوق توں آگاہ کریساں۔ ہک جملہ آکھاں۔ قبلہ، ہک گلاس پاݨی ݙیندے تے تمنا رکھ۔ اللہ زندگی عطا کرے۔ اللہ 14 دے صدقے زبان مبارک کرے۔ میں پچھݨا چاہنا ہر جگہ تے آنا، تیکوں پتر پیارا ہے، حسین کوں کوئی نہیں۔ میں سمجھا کے ݙو جملے پڑھساں، اے میرے تبلیغی جملے ہن۔ اے ݙسا میریاں ماواں تے بھیݨیں سݨدیاں ٻیٹھن جتنا آواز ہے۔ اے ݙسا، اگر توں تے میں، پوری حکومت تیکوں تے میکوں قیدی کر گھندے، نال 4 سال دی دھی ہووے۔ میں سمجھاوݨا چاہنا، بس زندگی دا کوئی پتہ کونی۔ او تیریاں دھیاں وݙیاں پردہ دار ہوون، لیکن حسین دی دھی کول وݙیاں پردہ دار کوئی نہیں۔ ایں تیریاں بھیݨیں کوں کوئی حکومت گرفتار کر گھنے، انہاں دیاں چادراں نوک نیزہ تے بلند۔ مومن، میں میسج ݙیوݨا چاہنا، او ستارہ، دیکھو لیکھا کتنا اوکھا ہے، ہر بندہ ڄاݨدا ہووے جو اے فلاݨا ملک ہے، فلاݨا خان ہے، فلاݨا سید ہے، تے کلھے ٻہہ کے رہیں، اتنا نہیں سوچا، تیری اتنی ذمہ داری نہیں بݨدی۔ ہیں جو توں سوچیں ہا، علی زین العابدین جیہاں بھرا ہووے، معصومہ جئی نال بھیݨ ہووے۔ اوئے جناب مخدومہ وݙی زینب کبریٰ، ہیں ام کلثوم چھوٹی مخدومہ سائݨ، اوئے جنہاں دے وال کھلے ہوئے ہوون، جنہاں دے ہتھ پس گردن ٻدھے ہوئے ہوون، اوں تیݙے امام دی کیڑھی حالت ہوسی؟ ہیں؟ تے تیݙی کیݙی وݙی ذمہ داری ہئی جو توں صحیح معنی ایݙی وݙی جو قربانی ݙتی ہے حسین دے لال، تائیں اپݨیاں نسلاں کوں اونویں عزاداری، ماتم داری، والدین دے حقوق، بیوی دے حقوق، ہمسائے دے حقوق، قرآن دی تلاوت، تائیں کݙہیں اے ذمہ داری پوری کیتی ہے؟ اور میں ہک جملہ آکھاں، تیݙا امام جیڑھا وصیت کرے ہا نا، ناراض نہ تھیوے، جتنے ٻیٹھے ہو، میں امام دی وصیت کوں مد نظر رکھ کے اللہ دا واسطے میں ہتھ ٻدھی کھڑاں۔ اگر تیکوں علی زین العابدین نال پیار ہے نا، اڄ توں بعد ݙاڑھی نہ منواویں۔ میں جتھاں وینا، انہیں کول پچھا ویسی قبر دے وچ۔ پچھیا نا تیݙا امام باقر علیہ السلام کوں قریب سݙے، علی زین العابدین، میرا بچڑا، میں وصیت کرینا۔ ایں وصیت کرݨ آلا علی زین العابدین اور جعفری صاحب، سݨݨ آلا امام محمد باقر ہووے۔ کیݙا لطف آیا ہوسی بیان کرݨ دا تے سݨݨ دا۔ ایویں جو قریب ہوئے نا، تیݙے واسطے پیا آہداں۔ ݙیکھ کے فرمائے نے، باقر، میں سجاد اوکھے قیداں نبھائیاں، تیکوں وصیت کرینا، پنج بندیاں نال کہیں محفل اچ نہ ٻہویں، انہاں نال سفر نہ کریں۔ میرا بچڑا، انہاں نال میل جول نہ رکھیں۔ ہکو ݙسینا، زیادہ نہیں۔ بابا کیڑھے؟ فرمائے نے، فاسق دے نال۔ میرا دوستا، اے ذمہ داری ہے۔ کدی پچھ گھنو، او مکتب محمد و آل محمد کوں منݨ آلا، نکاح ہووے نا، نکاح شریعت دا، ݙاڑھی مون گواہ نہیں بݨ سڳدا۔ حکم ہی نہیں۔ حکم شرعی، اے مستحب۔ حکم ہی نہیں۔ اگر واجب طلاق ݙیوݨی ہووے، اور یاد رکھیں، میں ہک جملہ آکھݨا چاہنا، دوسرا، کݙہیں جگہ تے ونڄے نا، فاسق معصوم دی نگاہ اچ او ہے جیڑھا ایں شکل کوں بگاڑے۔ جیڑھا ݙاڑھی منویندے نا، قسم اللہ دی، اے منبر ہے تاں کوڑ نہیں ڈگدا۔ 14 دی نگاہ دے وچ او فاسق۔ اور ہک ڳالھ یاد رکھیں، اے بڑی میں ذمہ داری نال پیا آہداں، اگر ݙاڑھی تیݙی منی ہوئی ہوئی، موت آ ڳئی، میکوں عزت زہرا دی قسم ہے، تیݙی بخشش کوئی۔ اوں بندے دی بخشش کوئی نہیں۔ میرے تے سوال کر مولانا، ایݙا وݙا، اے میرے جملے نہیں، اے میرے پاک امام دے جملے نے۔ میکوں کیا جرات؟ کیونکہ سب توں پہلے جیڑھے ملائکہ قبر اچ آندن نا، عمل بعد اچ ݙیندن، پہلے جھانک کے ݙیہدن، 13 آلی شکل بݨائی۔ اے امام جو ݙسائے، اے ݙسا جناب علی اکبر کول توں زیادہ سوہݨا ہے؟ جناب عباس علمدار کول توں زیادہ سوہݨا ہے؟ جیلے امام فرمائے جو شکل ایویں بݨا، لوگ آکھن جو علی دا شیعہ پیا آندا ہے، عزادار تے ماتمی پیا آندا ہے۔ بس نعمان ونڄ ٻیٹھے، میں اپݨے بھرا کوں ٹائم ݙیواں۔ نعمان ونڄ ٻیٹھے، ݙیکھیا کہ مولا ہر وقت جو روندا ہیں، میکوں ہکا ڳالھ ݙسا، تیکوں ݙکھ زیادہ کتھاں ہے؟ امام فرمائے، مدینہ چھوڑݨ توں لا کرائیں شام تک، ابتدائے سفر توں گھن کرائیں انتہائے سفر تک، نعمان، تیݙے امام تے سب توں زیادہ ظلم تے تکلیفاں شام اچ آئیاں۔ آہدے مولا شام اچ ہویا کیا ہے؟ امام فرمائے، ست ݙکھ ایہو جئے آئن جو میں امام اڄ تک ودا رونداں۔ میں اٹھدا روناں، میں سمدا روناں۔ کوشش کریں، میں حقیر دے جملیاں توں نہ ݙیکھیں۔ اے اوں امام دے چند مصائب دے جملے ݙسݨا چاہناں۔ جی ذاکر دی ضرورت نہیں، کہیں واعظ دی ضرورت نہیں۔ 4 سال دی ٻچی تے نگاہ پوے، شام دو رخ مڑ ویندا، آہدا معصومہ بھیݨ تیݙے کیڑھے کیڑھے ݙکھاں۔ کہیں مستور کوں ݙیکھیا نہ پردے دے وچ تیݙا امام۔ ݙیکھیا کہ او علی دیاں دھیاں، تہاکوں جا بدمعاشاں دے دربار بھرے۔ اوئے غور کر، اے تاں میں آکھے بیبیاں، تیݙے امام دی جو کہیں جانور تے نگاہ پووے ہا نا، کوئی قصاب دے ہتھ اچ رسی ݙیکھے نا، جعفر جانور کوں ݙیکھ کے رت رووے نا۔ بس اتنا وقت نہیں، جلدی نال تشریحات کرے نا۔ تے منہ پھر ونڄے ہا کربلا دو۔ آہدے ہن، بابا، مسلماناں کوں جانوراں دے حقوق دا پتہ ہے، توں تاں علی دا لال ہے۔ محمد دی مہر دا سوار آویں۔ بابا، لوگ جانوراں کوں پاݨی پلیندن، دریا واہندا پیا تے تسا مارا ڳئے۔ اے امام فرمایا، ست ݙکھ ایہو جئن، نعمان، میں قبر تک روندا رہساں۔ کیڑھے ݙکھ؟ فرمائے نے، پہلا پہلا اے ݙکھ ہے، جݙاں اساں شام وچ داخل ہوئے ہیں نا، میں کلھا نام، رسی وی چائی۔ غور کرنا جوانو، تساں میݙے ݙیکھو، اے ذکر سپیکراں دا محتاج نہیں۔ اللہ گواہ ہے، میکوں ݙٹھا ہوئے، میں ݙٹھا ہوئے۔ نہ، نہ، اے تیرا تے میرا امتحان ہے۔ میݙے ݙیکھ، فرمائے نے، ݙیکھے نا نعمان، میݙو ݙیکھ، امام فرماویا، رسی ہک ہئی، اساں قیدی زیادہ ہاسے۔ نعمان رویندی یا ڳل ہے، جیلے شام داخل ہوئے ہیں نا، میرے نال ماواں ہن، میرے نال دھیاں ہن، میرے نال، اللہ زندگی رکھے۔ یہ مخدرات اسود جتنے قافلہ ہے، ہور یہ بھرا ہے جیندے سامݨے 4 سالاں دی بھیݨ نوں مرے۔ اللہ زندگی عطا کرے۔ اللہ گواہ ہے، ہکو تیݙا بیمار امام سجاد ہے۔ ایں جیڑھا ݙیکھیا، کہیں ویلے کتیاں کوں مارے نا، کہیں ویلے بھیݨ کوں مریندا ݙیکھیا، ایہو کجھ آکھیا، میݙے ہتھ جو رجے ہوئے۔ اللہ گواہ ہے، بڑا سوہݨا جملہ تیں آکھے، سفید ریش والا بزرگ۔ بس ݙیکھ کے فرمائے نے، میں بالکل ویݨ دے قریب آ ڳیا، ݙو یا ترے ویݨ میں تیکوں سݨاوݨے ہن، اے اپݨا نقشہ بݨاویں۔ شام دا بازار ہے، سارے لفنگے ہن، بدمعاش ہن، شراب ودے پیندے ہن، ہک ٻئے کوں ݙیکھ کے تاڑیاں ودے مریندے ہن۔ اڄاں سمجھ نہ آوی، ڈھول نال انہیں نچدے ودن۔ تے تیݙا امام فرمیندا ہے، جݙاں پہنچوں ہا نا انہاں لوگاں دے درمیان اچ، اے تلواراں نیام اچ کڈھے نا، اے نیزے بلند کرے نا، اے چاگردوں میݙیاں پھوپھیاں تے ماواں کوں ویڑھ ونڄے نا، آہدن اچا ڈھول وڄاویں نا۔ میں ڳل ہتھ ٻدھی کھڑاں۔ میں آہدی ہاں، پتر تے دھی دی شادی کریں، ڈھولی کوں نہ سݙیں۔ انا اے خیال رکھیں، منے نہ۔ تے جیو غریب گھر جائے، جنازے لکائے۔ اللہ زندگی عطا کرے۔ میں آہدا کائنات دی جیو گھر ہے۔ انا جناب ابراہیم سݨدے مومن، اے جݙاں دھیاں کوں قبر اچ اتار آسی نا معصوماں دے، تے دھیاں ماتم کیتا، جیلے ٻاہر آئیاں، آہدن بابا، اے تاں آہدی میں بے وارث ہاں، اے تاں نہیں ݙسیندی میں کہہ ݙیݨا۔ آہدی اے بابا، جیݙے کوئی غریب ہووے، بابا، اوکوں کفن پوے، تاں میلا چولا پا کے ستی ہوئی۔ اللہ زندگی عطا کرے۔ اے ٻیا جملہ چا آکھاں، میکوں یاد ݙیوائے نے، ݙیکھ کے فرماوے نا بابا، جیݙا وݙا کوئی جرم کرے، مرݨ توں بعد اوندے زیور لہہ ویندے۔ بابا، اے 4 سال دی ٻچی دا کیڑھا قصور آ جو اڄاں کڑیاں پاتی پئی ہے؟ اوئے رسیاں نال جکڑی ہوئی ہے۔ اے اوں ویلے آواز آندی ہے، میݙے چہرے دو ݙیکھ، کہیں ویلے اکبر دا قاتل ماریا، کہیں ویلے بابے دا قاتل ماریا۔ اللہ زندگی کری۔ با حسین دا اے پتر جیڑھے پہنچیا نا، بیبیاں نال ہووے نا، تھیوے کیا ہا؟ امام روندے آئن، رو کے فرمیندے آئن، نعمان، جݙاں اساں پہنچوں ہا، کوئی نیزے مارے ہا۔ ذرا غور کر، علی دیاں دھیاں، ہیں؟ جنہاں دے سراں تے چادراں کوئی نہیں۔ عباس جئے ویر مرا کے آئین۔ اللہ گواہ اے، نیزے مارے نا۔ میں ہک جملہ آکھݨا چاہنا، اگر کوئی پردہ دار بدمعاشاں چ جھݨ ونڄے، او ذاکر اہل بیت، او اٹھے کیویں جیندے ہتھ پسے گردن۔ اچا ٻولا۔ میں تیں کول پچھݨا چاہنا، جݙاں علی دی دھی ڄݨے ہا، ایویں ٹرݨا پئے ویندا جیویں اکبر دی لاش۔ تے حسین ٹرا ہا۔ بس آخری جملہ جوانا، گرمی کوں ݙیکھ کراہیں، اوں وقت کوں یاد کر، جیلے بیبیاں پہنچیاں، تیݙے امام فرمائے، انوں کمینے ہسے نا، تاڑیاں مارے نا، جھمراں مارے نا، آکھے آئن سامݨے ݙیکھو ایہا علی۔ آہدے آئن جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، ایہا عباس دی بھیݨ اے۔ اے کمینے ہس کے آکھے نا، اے یہود و نصاریٰ، جئیں خیبر دے بدلے گھنݨے، جئیں خندق دے بدلے گھنݨے، ایہا علی دی دھی اے، ایہا زہرا۔ بس آخری جملہ جوان، تیرے نال وعدہ کر کھڑاں، آ کھڑی اے جتھاں آوݨ دے قابل نہیں۔ کمینہ تخت ٻیٹھا، شراب پیندا، ہتھ اچ خیزران دی چھڑی آئی، او بھیݨیں ݙیہدیاں کھڑیاں ہن۔ کہیں ویلے حسین دے لباں تے ماریا، آکھیا حسین، ایہا شراب اے، جیکوں تیݙا ماں باپ آہدا اے حرام اے، او تیݙا نانا آہدا حرام اے۔ میں تیں کول پچھدا، اے کوشش کر کے رہی۔ اوں ویلے جیویں میں پڑھائے، جناب علی اصغر دی ماں جلدی نال ودھی اے، ایں کمینے دے سامݨے حسین دا سر چائس، ہاں نال لائس، رو کے آہدی اے، لا نسیت حسینا، آہدی اے میݙا آقا حسین، او میݙا تسا حسین۔ او بھیݨیں اجڑ ڳئیاں نی، پتر روندا ودائی، او دھی کوں کوئی چھڑاوݨ